Bonjour mes chers élèves, le mouvement et le repos. Donc c'est le premier cours de la deuxième trimestre pour les élèves de troisième année BIOF, donc al-haraka wa as-sukun, le mouvement et le repos. Alors donc باش ندرسوا هذا le mouvement et le repos, d'accord. ناخذوا des exemples باش نفهموا فوقاش كنقولوا un corps il est en mouvement ou là كنقولوا un corps il est au repos. D'accord? Nous avons ici un wagon. D'accord? Il est en déplacement. Donc un wagon ici, il est en déplacement. Et nous avons un corps A, donc fixé sur le wagon. Et nous avons un autre corps B, donc fixé sur le plan. D'accord? Incliné. Donc هذا المستوى المائل. D'accord? باش كندرسوا الحركه اون جينيرال، باش كندرسوا الحركه ضروري ومؤكد اننا كندرسوها بارابور à un autre corps. D'accord? Donc l'état de repos ou de mouvement d'un objet. D'accord? Par exemple l'objet A. Donc l'état de repos ou de mouvement dialogue donc est décrit par rapport, d'accord, à un autre objet. Un autre objet كنسميوه référence ou là le corps référentiel ou là le référentiel, le corps de référence ou là référentiel. D'accord? Donc تعريف عندنا pour déterminer le mouvement ou le repos d'un objet, nous devons choisir un autre objet appelé le corps de référence ou le référentiel. Donc الأساسي هو أنكم تفهموا donc هذا هو le corps de référence هو الجسم المرجعي. d'accord, le corps de référence هو الجسم المرجعي ولا كنسميوه المرجع لو ريفيرونسيال. حاولوا تشدوا ورقه وستيلو وتقيدوا هذا الشيء. دونك pour déterminer le mouvement ou le repos d'un objet نعقلوا عليها باش نحدوا حركات او سكون ديال واحد الجسم او واحد الشيء. nous devons choisir un autre objet. donc يجب nous devons. d'accord, يعني هذا l'obligé ضروري. Donc nous devons choisir un autre objet, ce que c'est le corps de référence ou le référentiel. فهموه نتوما هو المرجع. donc شي حاجه كنرجعوا ليها مرجع référence en français. donc نتوما خصكم تعقلوا على مصطلحات en français. le corps de référence ça veut dire الجسم المرجعي ولا تختزلها تقول له le référentiel. donc باش ندرسوا حركات مثلا هذا الجسم هذا دونك خصنا نقولوا هاد واش هو في حركه او سكون بارابور ان نوتر اوبجي. نقدروا نختاروه مثلا نختاروا بي هو لو ريفيرونسيال. سافو حنا ملي كنشوفوا في كنقارنوه مع ان نوتر ريفيرونس ان نوتر اوبجي بي واش هو في حركه في العلاقه او بالنسبه لديك الريفيرونس ولا في سكون. داكوغ قبل الريفيرونس خصو يكون دائما جسم صلب، خصو يكون جسم صلب، خصو يكون سوليد، خصو يكون انديفورمابل يعني غير قابل للتشويه. donc un corps de référence est un objet solide ou un groupe d'objets. mais كنقولوا un groupe d'objets ça veut dire يقدر دير بارابور مدينه، بارابور دوله، بارابور ما عرف، بارابور دار، بارابور مجموعه من الاشياء. داكوغ غابه فيها بزاف ديال الاشجار. donc un corps de référence est un objet solide ou un groupe d'objets indéformables. donc pour avancer, donc on va étudier le mouvement. donc on va étudier le mouvement de A par rapport à B. donc on va dire que est-ce que A est en mouvement ou au repos ou par rapport au B. d'accord, par rapport au référentiel B. donc B هو الجسم المرجعي. c'est bien. donc A par rapport à B, est-ce qu'il est en mouvement ou au repos. donc B هو الريفيرونسيال. d'accord, donc A حنا كنعرفوا انها en déplacement parce qu'il est fixé في لو فاغون. donc هي كتمشى مع لو فاغون
دونك كتحرك دونك كتبتعد على لو ريفيرونسيال كتبتعد دوك المسافه كتبتعد دونك il change la position ديالها. alors on dit que A est en mouvement. A en mouvement, d'accord. donc نرمزو لها ب M نديرو M en mouvement كتعني en M ça veut dire en mouvement. donc le wagon par rapport à B, donc le wagon par rapport à B le même chose parce que B ou là le wagon éloigné de B, d'accord, المسافة donc la distance كتزاد alors le wagon est en mouvement par rapport le référentiel B. دائما عقلوا على هاد المصطلحات. donc un corps en mouvement par rapport à un référentiel, un corps est en repos par rapport à un référentiel, toujours par rapport à un référentiel, d'accord. alors maintenant on va étudier le mouvement de A et B par rapport au wagon, d'accord, par rapport au wagon. donc le wagon c'est le référentiel هو الجسم المرجعي. donc بالنسبة A par rapport au wagon, donc A il est fixé sur le wagon, d'accord. كنلاحظوا أن الواغون واخا في حركة واخا أنه en déplacement mais A il reste fixe sur le wagon, donc la distance ما كتبدلش, d'accord. position de A ما كتبدلش alors on dit que A est en repos par rapport au wagon. لاحظتوا الفرق هنايا. donc ملي شفنا A par rapport à B donc لقيناها en mouvement, وملي شفنا A par rapport au wagon شفناها en repos, d'accord. donc ملي تشونجا référence le corps de référence l'état donc ديال le corps حتى هي تشونجات, d'accord. en repos رمزوا لها ب R repos ولا نكتبوها ديريكت. alors B par rapport au wagon, B par rapport la même chose لحقاش B et wagon donc la distance هنا كتشونجا كتبدل, donc alors on dit que B en mouvement par rapport au wagon. c'est bien. donc alors on va voir un autre exemple. par exemple ici qu'est-ce que nous avons nous avons le système solaire ici, le soleil et la terre, d'accord. la terre on sait que la terre tourne autour du soleil كتدور حول الشمس. alors نفترضوا par exemple انه كاين واحد انسان هنا واقف, d'accord. donc هنا تقريبي رسم تقريبي donc واقف هنا. alors qu'est-ce qu'on va dire donc بالنسبه للحركه نعتبروا هذا هو انا par exemple moi, c'est qui, c'est moi, d'accord. alors on va étudier الحركه ديال le mouvement de moi, d'accord. est-ce qu'il est en mouvement ou au repos, d'accord. donc باش نحددوا واش au mouvement ou au repos اول حاجه خصنا نحددوا le référentiel ou là le corps de référence. alors le référentiel ici c'est le soleil. donc puisque الارض هي la terre tourne autour du soleil, ça veut dire la position de la terre il va changer, donc غتولي هنا après غتولي هنا après غتولي هنا, donc il va changer. alors وانا moi واقف فوق الارض fixe, donc je suis aussi en mouvement autour de la soleil, d'accord. مادام انني واقف فوق الارض. alors qu'est-ce qu'on dit, moi par rapport au soleil on dit en mouvement, d'accord. et aussi إلا بغينا نشوفوا le référentiel cette fois c'est le centre de la terre, يعني مركز الارض هو الريفيرونسيال. دونك هذا مركز الارض واش انا في حركه او في سكون بارابور مركز الارض. حنا كنعرفوا الارض انها كدور حول المركز ديالها حول السونتر ديالها. الوغ مادام انني واقف في سطح الارض اذا حتى انا كندور حول المركز ديال الارض, donc je suis en mouvement. donc moi par rapport au centre de la terre je suis en mouvement. donc qu'est-ce qu'on va dire ici, on va en conclure que si le corps change de position par rapport au corps de référence on dit qu'il est en mouvement. je pense هذه واضحه. si le corps change de position بحال اللي شفنا هنايا
قلنا ان الارض ها هي البوزيسيون ديالها كانت هنا ابري ولات هنا ابري ولات هنا ابري ولات هنا ابري ولات هنا دونك il change لو بوزيسيون بارابور دونك لا شونجات بوزيسيون دونك المسافه حتى هي كتبدل ما بين لو كور اللي كندرسوه و لو ريفيرونسيال. الوغ si le corps change de position par rapport au corps de référence on dit qu'il est en mouvement يعني نقولوا انه في حركه والعكس صحيح. Donc si le corps ne change pas de position par rapport au corps ما كيبدلش البوزيسيون الوضعيه البوزيسيون هي الموضع بالضبط ne change pas la position par rapport au corps de référence on dit qu'il est au repos. On dit qu'il est au repos. D'accord. Donc on passe pour un autre d'accord exemple. Qu'est-ce qu'on a? Donc on a ici on observe d'accord un bus roule. Donc un bus roule. Donc Ahmed on dit A. Donc c'est Ahmed. On peut dire Ahmed. هذا هو أحمد est assis dans le bus. D'accord. Assis dans le bus جالس في الطوبيس. Donc et نقولوا فتيحة par exemple هذه فتيحة بي. donc حنا السمية كنقولوهم ماشي مشكل السمية. donc عندنا ديجا repéré par A B C donc سميناها فتيحة وصافي. donc marche d'aller donc marche l'aller vers l'arrière. donc كتمشى حول نحو الخلف. donc هي باينه في الصوره. et nous avons aussi Samir c'est il est au bord de la route. donc هو le là Samir. donc on va étudier le mouvement d'un corps. donc il est nécessaire de préciser le système considéré et le référentiel. d'accord. et le référentiel. شنو هو المرجع؟ دونك هنا باش ندرسوا الحركه داكوغ نقول سيستيم كونسيديري. داكوغ سيستيم كونسيديري غتشوفوه من بعد. الوغ هو المجموعه المدروسه دونك بيان سور ولكن حنا كنهضروا دابا على الريفيرونسيال بالدرجه الاولى. الوغ اون فا شوازير A comme référentiel كمرجع وندرسوا le mouvement de C par rapport à le mouvement de C par rapport à. donc C est-ce qu'il est en mouvement ou au repos par rapport à. donc le bus est en déplacement. donc alors A حتى هو جالس في الطوبيس. donc حتى هو كيديبلاصا حتى هو كيتحرك يعني وحتى هو المسافه ديالو كتبعد على C مادام ان الطوبيس كيتحرك. donc on dit que C par rapport au A, il est en mouvement, donc en M. D'accord. En mouvement. D'accord. Et qu'est-ce qu'on peut dire pour B par rapport à A, donc le mouvement de B par rapport à A. donc bien sûr المسافة donc A لاحظوا معايا هي كتمشي هنا donc غادية للور. donc المسافة بينها وبين A كتبدل. donc la position de B كتبدل حتى هي. donc on dit que B est en mouvement par rapport au A. d'accord. et le bis par rapport à donc le bis حتى هو كيتمشى كيتحرك. donc c'est alors le bus عفوا donc le bus par rapport à donc A قلنا جالس في وسط الطوبيس. لاحظوا معايا A رغم ان الطوبيس كيتحرك d'accord mais A المسافه بينه وبين الطوبيس خصك تشوف الطوبيس لحقاش هو اللي الاخر كيشوف هنا من داخل. داكوغ خصك تشوف المسافه ديالو بينه وبين الكرسي بينه وبين هاد لو ديبي من داخل ديال التران ما بينه وبين السقف. دونك ما كتبدلش. داكوغ البوزيسيون ديالو ما كتبدلش بارابور لو تران ولا لو بيس. alors on dit que le bis par rapport à A il est en repos. il est en repos. عفوا il est au repos. donc نعاودها il est au repos. هنا قلنا en mouvement هنا en mouvement. d'accord c'est bien. alors mouvement et le repos sont des notions relatives. d'accord. relative ça veut dire نسبية. relative هي نسبية. mouvement et le repos هما مفاهيم نسبية. donc
مفهومين نسبيين. علاش؟ لحقاش دائما كيكونوا مرتبطين. كنقولوا بارابور سا فو دير بالنسبه. دونك بالنسبه الى واحد الجسم دائما مرتبطين بواحد الجسم كنسميوه لو ريفيرونسيال. دونك الموفمون ديالهم، موفمون ديال واحد الجسم والروبو ديال واحد الجسم مرتبط دائما بواحد الجسم اخر. دونك كنقولوا انه في حركه بالنسبه اليه او في سكون بالنسبه اليه. دونك سا فو دير نوسيون غولاتيف. هذا هو المعنى ديال غولاتيفيتي دو موفمون اي دو روبو. داكوغ. دونك الان نشوفوا لا تراجيكتوار. الوغ بور لا تراجيكتوار تراجيكتوار هو المسار. دونك المسار. دونك شنو هو المسار؟ دونك لاحظوا معايا مزيان هنا. دونك نو افون بتي بال، اون بتيت بال. داكوغ. دونك الي اون موفمون. دونك طلقناها هنا من الفوق بقات هوده. دونك خدات مجموعه دي بوزيسيون، خدات انصومبل دي بوزيسيون. بروميير بوزيسيون، دوزيام بوزيسيون، تروازيام بوزيسيون، كاتريام بوزيسيون اكسيتيرا. دونك هادو هما لي بوزيسيون اللي خداتهم هاد الكريه. داكوغ. دونك qu'est-ce qu'on dit? Donc la trajectoire d'un objet en mouvement est une ligne continue qui relie les positions successives à partir desquelles passe cet objet en mouvement. Ça veut dire la trajectoire هو المسار ديال واحد l'objet en mouvement. Ça veut dire في حركة. هي واحد الخط une ligne continue qui relie كيربط les positions donc المواضع متتالية successives à partir desquelles passe cet objet en mouvement. يعني اللي كتمر منا هذا الجسم اللي هو في حركة. ça veut dire أنه إلا بغينا نعبروا على هذا التعريف هو نمشيو نقولوا فوالا هاد لو كور هذا كيلي اون موفمون. داكوغ. خدا مجموعه ديال لي بوزيسيون اثناء الحركه ديالو. ها البوزيسيون 1 2 3 حددتهم، ها هما لي بوزيسيون. الوغ غنمشي نربط دونك بين هاد لي بوزيسيون بواحد الخط كما كاين في التعريف. دونك علاش كنحصل على واحد خط كيبان لينا مستقيمي. دونك هاد الخط المستقيمي اللي ربط به مجموعه ديال المواضيع ديال هاد المتحرك لقيتو كيتسمى هو المسار او لا تراجيكتوار. لا تراجيكتوار كما كاينه في الطياره مثلا الدخان اللي كيتخلي الطياره هنا. دونك مجموعه ديال لي بوزيسيون دونك مرت منها الطياره. دونك هذا دليل على المسار اللي مر منه الطياره. دونك هادو هما لي بوزيسيون. دونك الا ربطناهم غنلقاو ان الطياره غاديه هنا في خط مستقيمي. داكوغ. دونك مسار مستقيمي. دونك لوrsque la ligne qui relie les positions كما شفنا في هاد المثالين de l'objet en mouvement est droite. دونك خط مستقيمي. دونك نقولوا على ان التراجيكتوار ريكتيلين. تراجيكتوار ريكتيلين. ريكتيلين كتعني مسار مستقيمي. داكوغ. كتعني مسار مستقيمي. داكوغ. عقلوا على هاد المصطلحات. دونك هذا هو المفهوم ديال مسار مستقيمي. الوغ كاينه مسارات اخرى، كاينه دوطخ تيب دو لا تراجيكتوار. Par exemple, lorsque la ligne qui relie les positions de l'objet en mouvement est une courbe, trajectoire كنقولوا عليه كيرفيلين. Ça veut dire هنا courbe, ça veut dire هنا عندك هنا position 1 position 2. دونك هنا كانت position 1 position 2 position 3. دونك هذا في حركه. دونك تحرك وصل لهاد البوزيسيون، وصل ثم بوزيسيون ثانيه الثالثه الرابعه اكسيتيرا. دونك جينا حنا درنا واحد الخط كيربط بين هاد لي بوزيسيون هو هذا. الوغ لقينا انه كورب، انه منحني. داكوغ. كورب. دونك ملي كنلقاو انه كورب كنقولوا ان التراجيكتوار او لا تراجيكتوار كيرفيلين، مسار منحني. دونك تراجيكتوار كيرفيلين كتعني ان المسار منحني. منحني. داكوغ. دونك النوع الثالث والاخير في المسارات دونك لي تراجيكتوار.
دونك هذا كنشاهدوا مزيان ان لي بوزيسيون بعد ما تبعنا لي بوزيسيون ديال الحركه ديال هذا المتحرك، دونك لقيناه انه الشكل دائري. دونك سي ان cercle. D'accord? Lorsque la ligne qui relie les positions des mobiles est un cercle, la trajectoire est circulaire. Donc, on dit la trajectoire ou le masar دائري. مسار دائري. Donc, بالنسبة لهنا إلا أخذنا باغ إكزومبل هاد لاحظنا مزيان كاين هنا هاد لوبسيرفاتور. دونك كاين داخل هاد الفاغون كيفاش كتبان له الحركة ديال هاد الكرة هي كتبان له مسار، كتبان له اون دي لا تراجيكتوار rectiligne. وهنا كيبان له لا تراجيكتوار داكوغ كيرفيلين. الوغ سي بيان. دونك هذا لوبسيرفاتور هذا اللي هنا هو خارج تران كيتمشى، كتبان له الكرة انها غاديه في واحد مسار منحني. داكوغ دونك تراجيكتوار كيرفيلين. مي هذا اللي جالس ولا واقف في الانتيريور ديال التران، دونك كيتحرك مع التران، دونك كتبان له ان الحركه ديال الكره كدير واحد المسار اللي هو مستقيمي. سافو دير كدير واحد المسار اللي هو ريكتيلين ريكتيلين. داكوغ اللي هو مستقيمي. داكوغ rectiligne. Alors, qu'est-ce qu'on va dire ici? La trajectoire change selon l'observateur. L'observateur, donc la trajectoire change. Donc, la trajectoire est une notion relative. Madame أنها trajectoire ديال الكرة مرتبطة بالملاحظ، دائما في ما مرتبطة. داكوغ مرتبطة par rapport. كنقول trajectoire par rapport. كما كنا كنقولوا mouvement par rapport. قلنا أن الموفمون et repos c'est donc ce sont des notions relatives. Alors aussi هنا في هذا المثال aussi donc on dit que le mouvement ou la trajectoire est relative parce que qui change على حساب l'observateur. L'observateur donc relatif نسبيا. Alors type de mouvement. شنو هما les différents types de mouvement? Différents types de mouvements. Il y a un mouvement de translation, ou il y a un mouvement de rotation. Il y a un mouvement de translation, il y a les harakat, d'accord, l'isaaha, ou il y a harakat الدوران ou الدورانية, harakat الدوران. Donc, هادو les deux types de mouvements اللي كاينين. Alors, pour الحركة ديال الإزاحة نبداو بها هي الأولى. لاحظوا مزيان أن هاد A B دونك خدينا واحد لو كور هنا كيتحرك، لقينا أن A B في جميع المواضع اللي كتاخدها الجسم كتحافظ على نفس الاتجاه، لو ميم لا ميم ديريكسيون. دونك لا ميم ديريكسيون. دونك A B هي نيت بقات هي A 1 B 1. دونك هي بقات هي A 2 B 2. دونك ما تشونجاش، دونك بقات لا ميم ديريكسيون. لو سونس بقى هو المنحى بقى هو وكذلك la même longueur. Donc بقات محافظة على la longueur ديالها. Alors qu'est-ce qu'on dit? On dit que le mouvement de transaction. Donc هاد الموفمون هادي هي حركة إزاحة. donc ملي كتكون عندك واحد الحركة إزاحة كنرسم واحد النقطتين داكوغ A و B فيها، وكنتبع المواضيع اللي كتحتلها هاد المتحرك، كنلقى ان ديك A B ما كتغيرش الاتجاه ديالها لا ديريكسيون. دونك كي ريست وهذاك القطاع كيبقاو باغاليل مع بعضياتهم كما كتلاحظوا في الشكل. اون دي كو لو موفمون اي دو ترانزلاكسيون، موفمون دو ترانزلاسيون، حركه ازاحه. الوغ تراجيكتوار باين هنا تراجيكتوار دو A et de B il est rectiligne donc مستقيميه rectiligne. حتى هي rectiligne. donc on dit que هاد الموفمون هادي دو ترانزلاسيون est rectiligne، حركه
حركة إزاحة مستقيمية موفمون دو ترانزلاسيون ريكتيلين. دونك هذا هو النوع الأول من الحركة ديال الإزاحة. دونك البروميير تيب دو موفمون دو ترانزلاكسيون هو موفمون دو ترانزلاكسيون ريكتيلين. داكوغ. دونك قلنا لي تيب دو موفمون اون سولومون دو. دونك سي لو موفمون دو ترانزلاسيون هو حركة الإزاحة، وقلنا لو موفمون دو روتاسيون حركة الدوران. مي الموفمون دو ترانزلاسيون حتى هي كتنقسم ثلاثة ديال الأنواع. نقدر نلقى موفمون دو ترانزلاسيون ريكتيلين أنها مستقيمية، ونقدر نلقاها كذلك كما نشوفو في هذا المثال. إلا لاحظنا أبي ميم شوز كما قلنا في المثال اللي سبق، أبي بقات محافظة على الاتجاه ديالها. داكوغ. بقات محافظة على الاتجاه ديالها ديال هاد الحركة لو موفمون ديال هاد التيليفيريك. ألوغ AB conserve la même direction, sens et longueur. داكشي اللي شفنا الآخر. دونك كنقولو لو موفمون دو ترانزلاسيون هادي ترانزلاسيون موفمون دو ترانزلاسيون. ألوغ مادام تراجيكتوار اي كيرفيلين، لاحظوا كيرفيلين منحني كيرفيلين. ألوغ هاد موفمون دو ترانزلاسيون غتكون حتى هي كيرفيلين. دونك هذا هو النوع الثاني حركة إزاحة منحنية. دونك موفمون دو ترانزلاسيون ريكتيلين شفناه في المثال الأول، ودابا موفمون دو ترانزلاسيون كيرفيلين. دونك فقط المسار اللي كياخدو المتحرك هو اللي كيتبدل، ولكن الترانزلاكسيون دائما عندها ميزة وحدة، هو أن داك الشكل ولا هاديك القطعة اللي كنرسموها أ بي داكوغ ولا المتجهة أ بي كنتبعوها كنسويفيوها في جميع البوزيسيون جميع المواضيع اللي كتحتلها، كنلقاو ديك أ بي كتحافظ على الاتجاه ديالها، كتحافظ على المنحى ديالها، كتحافظ على لا لونغور ديالها. دونك كنقولو أن لو موفمون دو ترانسلاسيون هاد الحركة هي حركة إزاحة. ألوغ بالنسبة كذلك هاد الشكل أ بي كونسيرف لا ميم ديريكسيون. لاحظوا أ بي هي هادي، دونك في دوزيام بوزيسيون أ بي هي هادي أ بي، تروازيام بوزيسيون أ بي. لاحظوا أنها كتحافظ على ميم نفس الاتجاه لا ميم ديريكسيون، لو سونس هو اي لا لونغور هو. ألوغ أون دي كو لو موفمون ديال دو ترانزلاكسيون دونك هاد الحركة هي حركة إزاحة، مادام أنها تراجيكتوار كما كتلاحظوا هذا بالأحمر تراجيكتوار ديال النقطة أ دونك سيركيلير، وهنا كذلك بي تراجيكتوار ديالو سيركيلير. ألوغ لو موفمون دو ترانسلاسيون حتى هي موفمون سيركيلير. دونك تابعوا مزيان هنا. دونك لقينا دو تيب دو موفمون، قلنا لو موفمون دو ترانسلاسيون et le mouvement de rotation. Alors pour le mouvement de translation هي اللي كندرسوها دابا، لقينا فيها 3 تيب. دونك لو موفمون دو ترانسلاسيون سيركيلير يعني هي موفمون ديال الإزاحة ولكن كتمشي في مسار دائري. لو موفمون دو ترانسلاسيون ريكتيلين هي حركة إزاحة ولكن كتمشي والمتحرك كيمشي في مسار مستقيمي. وكاينه موفمون دو ترانسلاسيون كيرفيلين هي حركة إزاحة ولكن هاد المرة متحرك كيمشي في مسار منحني. داكوغ كيرفيلين. Alors dans le mouvement de translation tous les segments droits appartenant au corps conservent la même direction. هادشي اللي شفنا dans le mouvement de translation tous les segments droits جميع القطع المستقيمية هما اللي شفنا هنا. داكوغ هما اللي شفنا باغ اكزومبل هما هاد القطع هادو اللي كنرسموهم فوق الشكل ماشي كنرسموهم اشاك بوزيسيون، كنرسموه حنا فقط في البوزيسيون الاولى كنرسموها هو باين راسمينو هنا. داكوغ وكنبقى مسويفي كيوصل هاد البوزيسيون كنعاود نصورو ونشوفو، كيوصل هاد البوزيسيون كنعاود نصورو ونشوفو كنلقاهم بهاد الشكل هذا. دونك محافظ على لا ميم ديريكسيون. Donc appartenant au corps conserve la même direction. كيحافظوا على la même direction, c'est-à-dire reste parallèle. Donc هي باينه il reste parallèle les uns aux autres pendant le mouvement. Voilà التعريف راه واضح. Alors pour le deuxième type de mouvement il y a le mouvement de rotation, le mouvement de rotation ديال الدوران حركة الدوران. باغ اكزومبل الا خدينا مثلا هاد العجله هنا ناخدو منها 2 بوان، نقدروا ناخدو منها بزاف ديال لي بوان. دونك ناخدو 2 بوان باغ اكزومبل كنلاحظوا ان 2 بوان ملي كدور هاد العجله كنلاحظوا هاد لو بوان كيديروا واحد
تراجيكتوار سيركيلير داكوغ اوتور ديال واحد السونتر اللي هو هذا داكوغ. دوزيام بوين هي كدير واحد موفمون سيركيلير سور ولا اوتور دو ميم سونتر. واي بوين خديناها من العجله دونك كتاخد حتى هي مسار ولا تراجيكتوار سيركيلير اوتور دو ميم سونتر. عفوا على الشكل ولكن اللي اساسي هو انكم تفهموا داكوغ. هادشي هذا اللي شرحنا هنا هو اللي كيدار في المكانه. لاحظتوا ان العقارب ديال الساعه هي كدير موفمون سيركيلير اوتور ديال هذا المركز هذا اللي كيكون هنا داكوغ. والعقرب الصغير حتى هو كيدير نفس الشيء. وهذا العقرب الرقيق هذا ديال الثواني حتى هو كيدير موفمون سيركيلير داكوغ. كيدير موفمون سيركيلير دونك كيدير واحد تراجيكتوار سيركيلير اوتور ديال le même centre. Donc mouvement de rotation, un objet est en rotation, donc واحد جسم أو واحد شيء في دوران si tous les points des corps se déplacent. tous les points كيقولوا tous les points أي نقطة قيمتها من الجسم se déplace يعني كتتحرك سير دي تراجيكتوار سيركيلير يعني كتتحرك وفق دي تراجيكتوار داكوغ. تراجيكتوار مسارات دائرية dont les centres appartiennent au même, d'accord, au même centre, d'accord, au même centre. Voilà, au même centre. Donc, les points appartenant à la broche restent constants et statiques. Donc, هنايا المحور هذا المحور هذا دونك اللي كيكون هنا نفترضوا ان نرسمو الرسم بحال هكا داكوغ. ناخدو واحد الرسم كوم سا دونك هادي هي اللوغو ديالنا. وهذا كيكون هنا واحد المحور هنا محور على خارج ليه داكوغ وجايين هنا. دونك هاد المحور هاد الجمله لي بوين ابارتونو ا لا بروش ريست كونستون يعني ستاتيك ما كتحركش هما لي بوين اللي كينتميو لهاد المحور هذا. دونك لي بوين اللي كتنتمي من هنا مثلا ناخدوها ان اوتر كولور كي كتكون هنا في هاد المحور ولا في هاد النقطه هنا في هاد المحور اي نقطه في هاد المحور هي ما كتحركش لانها فيكس ولا ستاتيك. فوالا وهنا نكونوا انتهينا من الدرس. نتمنى تكونوا استفدتوا في هاد الدرس و بون شانس في الفيديو القادم ان شاء الله.